السلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان مومل پنهور شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. ناظرين منشيات خلاف شعوري آگاهي پيدا ڪرڻ جي لاء مڪلي تي اينٽي نارڪوٽيڪس پاڪستان جي سيڪريٽري ۽ اڳوڻي I جي ڊاڪٽر ڪليم امام جي اڳواڻي ۾ واڪ ڪيو ويو. سنڌ آن لائين ٽي وي جي رپورٽر موجب doctor Kaleem Imam, S S P Thatta doctor Imran Khan ۽ A D C one Riaz Hussain لغاري جي اڳواڻي ۾ ڊي سي آفيس کان پبلڪ پارڪ مڪلي تائين واڪ ڪيو ويو. واڪ ۾ سماجي تنظيمن، مختلف کاتن جي ملازمن سميت استادن ۽ شاگردن جي وڏي انگ ۾ شرڪت ڪري منشيات خلاف نعريبازي ڪئي. سيڪريٽري اينٽي نارڪوٽيڪس ڪليم امام چيو ته ٽيڪس پاڪستان جي پاڙيسري ملڪ ۾ ڀنگ سميت 90% منشيات جو ڪاروبار ٿئي ٿو پر ان جي باوجود پاڪستاني قانون نافذ ڪندڙ ادارن جي متحرڪ هجڻ جي ڪري ڪافي حد تائين منشيات خلاف ڪارروايون ڪيون پيون وڃن. سرحدي علائقن توڙي صوبن کان ٻين صوبن ڏانهن منشيات جي منتقلي کي روڪڻ جي لاء anti narcotics force, police, rangers توڙي ايڪسائيز کي وڌيڪ ڪم ڪرڻ جي ضرورت آهي. منشيات کان بچڻ جي لاء عوامي سطح تي سجاڳي پيدا ڪرڻ لاء ٺٽي کان بيداري مهم شروع ڪئي وئي آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.